सच्चो सतराम। कृपया इस चैनल को सब्सक्राइब करें और बेल आइकन को प्रेस करना ना भूलें। धन्यवाद। सच्चो सतराम। ان ڪري اسان ڪنهن نه ڪنهن ستسنگ سان، پوڄا سان، پاٺ سان، هون سان، يگ سان ان جي شروعات ڪندا آهيون ته جيئن اسان کي اها سمجهه اچي ته اسان کي ڳالهائڻ به بهتر آهي، اسان کي ٻڌڻو به بهتر آهي. اسان جو انداز به بهتر هجي، اسان جو طريقو به بهتر هجي ۽ صرف اهي ٻه چيزون اچن، اسان جو گهر بهتر ٿي ويندو ۽ قدرت اسان سڀني کي جيترا ئي گهر جا ڀاتي آهيون، اهو سڀني کي هڪ ٻئي جو ساٿي بڻائي رکيو آهي. انهي ڪري جڏهن هو آيو منهنجو مامو، مان هن کي ڏٺو، هڪ هڪ خاندان کي سڃاڻي پيو. ٽن ۽ چئن پيڙهين کان بعد معنيٰ مالڪ اسان سڀني کي جوڙي ڪري رکيو آهي ڀئي پنهنجو پاڻ ۾ جڙي ڪري هلو، ملي ڪري هلو توهان خوش رهندؤ. جڏهن ساٿ ٿيندو توهان هر دک سک جو ساٿي هوندؤ. جي هو پکي هيا، جيڪي پکي ڇڙو ائين ٿي ويا مارجي ويا، ليڪن جيڪي گڏجي ڪري رهيا اڄ تائين ان جي گهرن ۾ ڪوئي وڃي ناهي سگهندو، ان جي جذبي سان ڪوئي وڃي ناهي سگهندو، ڇو ڪه ان کي پتو هوندو آهي جيئن ايندا اسان تي حملو ڪندا، ان کان اڳ ۾ حملو ڪري ڇڏيندا آهن. تنهن جي ڪري جي اسان ملي ڪري رهندا آهيون، پيار سان هلندا آهيون ته پوء تقريبن ڪجهه ٿيندو ئي ناهي. ۽ بيماري جو ڪارڻ به اهو هوندو آهي، جڏهن اسان کي ساڙ، جلن، ڪروڌ، اسان ۾ پيدا ٿيندو آهي اهو اندر ئي اندر ڪمزور ڪندا آهيون اهو سڀ بيماريون اچي ڪري پيدا ٿينديون آهن ۽ جڏهن اسان پيار ۽ محبت سان رهندا آهيون اسان کي ساڙ ۽ جلن نه هوندي آهي ڪروڌ ۽ پيار هوندو آهي ڪروڌ نه هوندو آهي ته پوء پيار ۾ اسان ۾ شڪتي ٿيندي آهي ان ڪري ڪا بيماري پيدا ٿيندي ئي ناهي. ۽ اڄ به اسان کي آزمائڻ هجي اسان کي ڪروڌ ۽ ساڙ هجي اسان جا هڏ ورتا پيا هوندا. اسان جا هڏ جيترا ئي ورتل هجن، اسان صرف جنهن سان جنهن سان اسان جو ٿورو اڻبڻت هجي، بس ان سان دوستي ۽ پيار وڌائي ڇڏيون، اڄ وري سور لهي ويندو آهي، اسان وري هريا ڀريا ٿي ويندا آهيون، خوش ۽ خوشحال ٿيندا آهيون، بهتر ٿيندا آهيون. سو اڄ جنهن پيار ڀري موقعي تي پاڻ سڀ گڏ ٿيا آهيون، اهو موقعو حقيقت ۾ اسان کي دک ۽ سک جو ساٿ سيکاري ٿو. پيار ۽ محبت سان رهڻ سيکاري ٿو. نه صرف سيکاري ٿو پر اسان کي قدرت پنهنجو پاڻ بڻايو به ته اهڙو ئي آهي ته جيئن اسان سڀ گڏجي ڪري پيار ۽ محبت سان رهون. ان ڪري رشتا، ناتا، دوستي، سنگت، ساٿ سڀ اسان ڏسنداسين. سڀني ۾ نظر، نيت، هلڻ جو طريقو، اٿڻ ويهڻ سڀ ڪجهه مالڪ ايتري سمجهه ڏني آ جو اسان سڀني کي چڱي نموني نڀائيندا آهيون، سڀني کي چڱي نموني هلندا آهيون. ته پوء جڏهن اهو آهي ئي پيار جي لاء، سک جي لاء ته اسان سک کي دک ۾ تبديل ڇو ڪيون؟ جڏهن مالڪ ايتري رحمت ڪئي آ، ان سڀني کي جوڙي ڪري بڻائي سک جو ساٿي بڻايو آ، اسان ان ۾ دک پيدا ٿيڻ ڇو ڏيون؟ ۽ جيئن جيئن اسان ٿورو سنڀاليندا ويندا سڀ ڪجهه صحيح ٿي ويندو. ۽ سنڀال جي لاء اسان پنهنجو هر هڪ پنهنجو پاڻ کي سنڀالي، پنهنجو پاڻ کي ڏسي. اسان صرف پاڻ کي بهتر ڪنداسين پوء سڀ بهتر ٿيندا ويندا.